ما ان مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی. سمرا دا عجیب خبر ہے کڑے دا وی ما ان مدحت محمدا بمقالتی. اے خلقو ما پخپل شاعر سرا دا محمد رسول اللہ تعریف نہ دے کڑے زکچ دا نبی شان دمرا اچتے نبی دمرا قابل تعریف تے چی دا اغ عظمت چی دے دا زمان دا شاعر محتاج نہ دے زداوے چرے داو نوے چی نبی تا کمال دا حسان پا شاعر ملاو شوے دے. نا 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 حسان وی زمان دا شاعر پختن چانکولا زمان شاعر کی اس کمال نو خود دا محمد تعریف میں اوکو نو دا نبی تعریف کے دا کمال دے چی زمان شاعر تا پی کمال ملاو شو. زمان پا شاعر نبی تا کمال ندے ملاو شوے دا نبی تعریف دمرا کمال والا دے چی زمان شاعر تا پی سمیلاو شوے دے. کنا شیرون خودیرو خلقوی لیو خونن پا محراب کی چاویل چام نویل چی دا حسان دا نبی تعریف نوے کڑے ان چاویل پوہ نشوئے دا نبی پا تعریف کی کلام ہوئی نو دا شاعر تا کمال ملاو شو. ورنہ نبی علیہ السلام لخو اللہ نم دا سے ورکڑے دے اللہ یو کسر آگے نبی علیہ السلام تا مشرکین و مزمم وے سا مزمم نعوذ باللہ نعوذ باللہ. ہر دور کے دا سے خلقی چگئی دا خپل جبا دا غلط استعمالی سوک چے حق بیانے اگئی تا بدی ردی ہوئی. نو عرض میں کہو چے مشرکین مزمم ہوئی یعنی آغا کس چے آغا قابل مزمتی او مزمم تا بے بدی ردی کنزل کولا یو کس راگے نبی علیہ السلام تاوی چے آغا مزمم تا بدی ردی ہوئی. نبی علیہ السلام وی دیر خدا مزمم تا کنزل کئی نو زخو مزمم نیم زخو محمد یما. اگئی چاہتا بدی ردی ہوئی او زم مزمم نیم مالا اللہ نم کمرہ کڑے دے ہوئے محمد سنمرہ کڑے دے عجیبا نم دے. اللہ اکبر دمرہ خوگ دے. پنجاب کے بعد خلقو تا گورم ستاسو دے علاقہ کیوں بھئی چکل دا نبی علیہ السلام نو مغستے کی گی نو آگوئی لیدلی ہم دی بانگوے لکی گی دی دا اخبالی گوتے خکولے لیدلی ماوے دا سکے وید نبی سر مین دا میں مین دا نبی سر دا گوتے اخبالی خکولے دا سخا گوتے خکولے رزیلہ اوے زما دا نبی سرا وی دا نبی دا نم سرا میمینا دا ما وی دا نبی طریقہ ندا دا نبی طریقہ دا تعلیم دا دے چے زمان نم واورے نو گت مخولوا بلکہ پما باندے درود وایا سوایا خوب بدتی بدت شروع کڑے دے نو سنت تے پاتے شوے دے او بیا لا داوی گوتے خولے ماوی رورا گوتے مخولوا زماد نبی نم دا سے دے دا چکلد انسان دا خلینا اخلی نو دا نبی نم تر آگے پورے خلینا نوزی چے سو پورے شنڈو خول کڑے نوی تر آگے پورے دا نبی نم تاغستے نشی چے شنڈو سو پورے ولکڑے نوی مثال واورے لگوئے کنا دا نبی نم دا شنڈی خولے کنا پمین واہلے محمد صلی اللہ علیہ وسلم نو دا نبی نم خدا سے دے او دا محمد مانا صدا امام راغب لکلی دی مفردات کے وہی محمد اللذی یحمد مرتن بعد مرہ
محمد آغا ذات ویلے کیگی چہ داغت تعریف در تعریف کیگی نبیان تعریف کی ولیان تعریف کی صحابہ تعریف کی ملائک تعریف کی اخپل تعریف کی پردی تعریف کی او چہ تعریف نہ ختمی گی نو محمد تی جوڑی گی نو منگل اللہ دا سے نبی را کڑے دے نو منگل خدا نبی علیہ السلام دا سنت جندی کولو کوشش پکار دے غم کے خادے کے داد سے طریقہ پکار دا خلق و عجیبہ عجیبہ تماشے جوڑی کلی ودنو کی تاسو کو رہے ثوابے کی یو علاقہ دا یو ملگرے میں ہو لاڑم یو وعدن دو دری روزے پس نماوی سنگ چلو وعدم پا کم طریقہ کو نو غیوی چی دا خودیر پا عجیبہ طریقہ وعدہ شوئے دیا غبلوی دا چی وعدہ چاشیو اگر دا اللہ سنی سی چپشے مویا میں اللہ خیر دے وہ ہے سچلوم کڑے